بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ۔ فیملی اینڈ فرینڈ سب ٹھیک ٹھاک؟ امید ہے کہ تساں اللہ تعالیٰ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ، اللہ نا شکر ہے، اساں وی ٹھیک ہاں۔ تے میں اج ماشاءاللہ بنانی ہاں ملکہ مسور تے آلو۔ تے تساں مکی فالو کرو، میں کس طرح بنانی ہے۔ بڑی نائس ماشاءاللہ دال بننی ہے۔ مسور نی دال تے نال آلو بڑے نائس بننے۔ اچھا، میں آئل اپنی ضرورت نے مطابق بایا ہوا تے 1 سپون میں وچ زیرے نی بائی ہے، زیرہ ہوئی گیا ہوا۔ ہن میں اس نے وچ بان لگی ہاں ادرک تے جنجر۔ بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ میں مسراں دال تے آلو ماشاءاللہ بنانی ہاں، ٹھیک ہے۔ میں تساں دسنی ہاں مسراں دال کیہڑی، جس کی آخنے ہو ملکہ مسور۔ اے ملکہ مسور ہے، ٹھیک ہے۔ اے میں دھوئی کے 2 گھنٹے پہلے رکھی سی، بڑی سوہنی ہوئی ہے ہن۔ تے اس میں تریاں چوں پانیاں دھوتا، دھوئی کے تے دھری ہے۔ تے آلو چھلی کے میں اپنے آلو رکھے نے اک سائز نے۔ تے فیر میں تساں نال ملنی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دو میں گرین مرچاں پائیاں تے ٹماٹر پایا تے اے مسالہ جیہڑا نا ادرک تے لہسن بھجی گئی ہے، ٹھیک ہے۔ ہن میں اس وچ دو تے تھوڑا سا پانی پانی ہے، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی کیوں پایا ہوا ہے؟ ہن میں اتھا پانی ہاں نمک تے بساراں۔ بساراں میں پائیاں نا 2 سپوناں۔ اپنی ضرورت دے مطابق ہلدی وغیرہ ایوری تھنگ اس وقت انہاں بساراں چ پائیاں کہ میں بساراں گھر ہی بنائیاں تے او بساراں پائیاں، ٹھیک ہے نا۔ بسم اللہ۔ اے تے خیر ہن 2 منٹ میں انہاں کی بھنساں۔ اس نے وچ پانی ہاں میں دھنیا پاؤڈر، چھوٹی سپون دھنیا پاؤڈر پایا میں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے نمک، 1 سپون میں نمک پائی ہے، ٹھیک ہے، اپنی ضرورت نے مطابق۔ اے 2 منٹ بھنیا نا، اس نے کچا پن ختم ہوئی گیا بساراں نا۔ اے بسم اللہ الرحمن الرحیم۔ ہن میں اے دال پائی چھوڑی ہے۔ بسم اللہ۔ جیہڑی وچ رہوے، او وی ساری ہتھاں نال تساں برتن وچوں کڈی کے تے بائی چھوڑو، اس واسطے کہ ضائع نہیں ہونی چاہیے چیز۔ بسم اللہ، بسم اللہ۔ دال کتنی بھجسی تاں فیر آلو باساں، میں تساں نال ملنی ہاں فیر۔ منٹ واسطے میں دال اپر کور کر چھوڑیا، تے کیا دال کور کیتی ہے، 10 منٹاں بعد تساں نال ملساں۔ وچ وچ ڈوئی مارنے رہیا کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تے کیا نا، اے اتنی ہن ماشاءاللہ دال ہوئی گئی ہے، ٹھیک ہے۔ ہن میں وچ پانی ہاں اے تک آلو۔ بسم اللہ۔ ترے میں آلو کٹے نا، اک سائز نے کٹے نا، ٹھیک ہے نا، نکے بڑے نہیں کرنے۔ بسم اللہ۔ ہن اسی 10 منٹاں واسطے دم اپر دینا وے۔ 10 منٹاں بعد فیر میں تساں نال ملنی۔ آلو پائی کے 10 منٹ میں دمے اپر دتے نے۔ بسم اللہ۔ اے تکو ماشاءاللہ۔ ہن اس نے میں ابلیا پانی، کیٹل نا پانی پانی ہاں، 3 کپ باساں کیٹل نا پانی۔ اے اتنا رکھو تساں پانی، ٹھیک ہے نا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی وی میں گرم پایا ہوا کیٹل نا، کیونکہ کیٹل نا مقصد اے ہونا بانے نا کہ جلدی فیر چیز ہوئی جانی ہے، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن تقریباً ادھا گھنٹہ رکھساں دما دئی کے۔ اس کی پہلے 5 منٹ اچی فلیم رکھساں، او ہائی صرف اسی ابالیاں اچھے نہیں پیاں نال ہی۔ اس تو بعد اس کی لو آنچ کری کے نا 20 چوں 25 منٹ بالکل لو آنچ پکاساں انشاءاللہ۔ فیر تساں نال ملنے آں۔ میں اے تک ہن 5 منٹ واسطے ہائی فلیم رکھی ہے، ٹھیک ہے۔ اے دال میری ماشاءاللہ ریڈی ہوئی گئی ہے۔ میں ہن کسوری میتھی پانی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن میں گیس بند کری چھوڑیا، میں 2 منٹ واسطے کور دیساں کہ اس نی خوشبو وچ ہی رہے۔ تاں فیر دھنیا گارنش کرساں تاں ہانڈی ریڈی ماشاءاللہ۔ فیر ملنے آں۔ اے تکو ماشاءاللہ کیسی نائس دال بنی ہے، ٹھیک ہے۔ تے کتنا ہن اس وچ میں مسالہ پاساں، گرم مسالہ تے نال دھنیا پان لگی آں، ٹھیک ہے۔ تے کہہ رہے کتنی نائس دال بنی ہے، آلو تے ملکہ مسور۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تکو ماشاءاللہ الحمدللہ کتنی نائس ہے۔ دیکھے، تساں کی اگر میری ویڈیو پسند آئی ہے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو تے بیل آئیکن پر کلک کری کے میری نیکسٹ آنے والی ویڈیو تساں کی جلدی توں جلدی ملی جائے۔ تے کمنٹ کر کے پلیز دسو کہ تساں کی میری ویڈیو کیسی لگی ہے۔ تے نیکسٹ ویڈیو پر ملساں۔ اللہ تعالیٰ نے رسول نے حوالے۔ اللہ پاک تساں کی، تساں نی فیملی کی ہر پریشانی بیماری توں دور رکھے۔ تے تساں نے صدقہ اللہ میری فیملی کی، مینوں ہر پریشانی بیماری توں دور رکھے۔ آمین ثم آمین۔ تے اللہ تعالیٰ نے رسول نے حوالے۔ اللہ حافظ۔